سائين گاڏي وٺڻ مهل ڇا ڏسڻ کپي؟ کيسي ۾ پئسا. هاڻي هنن جي هوندي اهو پاسيبل آ؟ ڇا؟ ڪجهه نه سائين ڪجهه نه. سائين ٻيون ڪهڙيون ڳالهيون ڏسڻ کپن؟ واشو، گاڏي وٺڻ سولي ڳالهه ڪانهي. گهڻيون ڳالهيون ڏسڻيون پونديون آهن. سڀ کان وڏي ڳالهه هڪ ڳالهه تمام ضروري اٿئي. ڪهڙي سائين؟ گهر واري. گهر واري؟ ها. سائين گاڏيء جو گهر واريء سان ڪهڙو واسطو؟ آشو، جنهن جي زال ٿلهي هجي اهو بلٽ وٺي، جنهن جي زال سنهڙي هجي اهو اسپلينڊر وٺي، جنهن جي زال ڊينڊي هجي اهو ايڪٽيوا وٺي. ۽ سائين جنهن جي زال ئي نه هجي اهو ڪهڙي گاڏي وٺي؟ اڙي جنهن کي زال نه هجي ته اهو اچي ڪري واڌايون وٺي، بهاري وٺي، موجون وٺي ٻيو ڇا وٺندو آشو؟ ڏٺو وڻيو ته پوء سبسڪرائب ڪيو ته اسان کي به مزو اچي.